بوتل جا پئسا ڏي پوء وڃ. اڙي ته بوتل مان نه چيم لعنتي رو تون ته انڊن جا پئسا وٺ نه. ته پي ته منٽ ۽ گٽ گٽ ڪري. يار اڌ تي اڌ ته پنهنجا ٻار کائي ٿا وڃن خبر ئي نٿي پئي مان به ڪم آيو ڏيهه ڏٺو هتي ڪولو پيو الائي ڪير کڻي ويو الائي عرفي کڻي ويو الائي نومي کڻي ويو خبر ئي نٿي پئي سائين وعليڪم السلام. اڙي گامون با ڇا حال آ خوش خير مزي ۾ ٻيو خير آ اي اڄ ڪيئن اسان جي دڪان تي ڀليو آ بس هتان گهر جو ڪم هيو ته وٺان پيو انڊا ها انڊا آهن تان بلڪل آهن انڊا پر توکي خبر آ مان تنهنجو وڏو فين آ اڇا مان تنهنجي ڪا به ٽڪ ٽاڪ نه مس ڪندو آ ڪا به وڊيو مس نه ڪندو آ سڀ ڏسندو آ هر وڊيو تي لائيڪ ڪندو آ مهرباني مهرباني هاڻي ڳالهه ٻڌ جي با ڇا تنهنجي خدمت ڪيان چانهه پيندين بوتل پيندين ڪجهه به نه حجاب نه بس مون کي انڊا ڏي ته انڊا نه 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 ائين ڪيئن ٿيندو بوتل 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 هلو ڪهڙي پيندين جيڪي جو پر پيئندو نه آهيان پر توهان جي ڪري ٿو پيئان مهرباني هو وڊيا ڏسندا آهيو جيڪي دبئي مان وڊيا ٺاهيا سائين ماشاءالله توهان جي سعودي ويم اهي به وڊيا باقاعدي باقاعدي ٽڪ ٽاڪ تي به ٺاهيندو آهيان وڊيا اهي به ڏسو ٿا سائين باقاعدي توهان جي هر ٽڪ ٽاڪ ڏسندو آهيان هر وڊيو ڏسندو آهيان ٻيو ڪجهه کائيندؤ؟ بوتل ڪاٿي اها هي بوتل اويا هي بوتل هن جي تڪليف ئي نه هئي نه سائين نه نه تڪليف جي ڪهڙي ڳالهه آ توهان پهريون دفعو منهنجي دڪان تي آيا آهيو ٻيو حال حال جو ڌنڌو ڪيئن آهي دڪان پنهنجو اٿو ها شڪر الحمدلله پنهنجو آ ها ها ماشاءالله ڏسو وڻي وتو ني ٻارن جي لاء رانديڪا بانديڪا به رکيا آهن هر شيء رکي آ چاڪليٽ ٽافيون سوپاريون هر شيء آهن اي ڪيئن معنيٰ ڪم ڪار صحيح ٿو هلي ها شڪر آ مولا جا ڪرم آهن ۽ ان کان علاوه ڪو نفعو نه فائدو بس شڪر آ جيڪو رب ڏي ٿو مولا جا ڪرم آهن دبئي ڪڏي تياري آ دبئي مان ويو ئي نه آهيان نه تان هر سال ويندا آهيو ني هن سال به هوندي ني تياري ها هاڻي وينداسين ها نه ها ها پوء جيڪڏهن هن دفعي ماکي به وتيون هلو ها او جهاز ۾ وري مين نه کڻندا ڇا مطلب مان مين آهيان ڇڏيو سائين مان کي ڏاڍي خوشي ٿي ٿئي بهرحال تان منهنجي دڪان تي آيو بوتل پيندا ٿا وڃو ماشاءالله ڏاڍو خوشي ٿي ٿئي بهرحال سائين مون کي انڊا ڏي دا گهڻا هجن درزن ڏي بس بس درزن ڏي نه پئسا پيٽي کن ته ڏيانو نه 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 پيٽي جا مان چاهيو ٿو هالائين دڪان آهي مون کي درزن ڏي گهر جي لاء ڏي انڊا ديسي آهن فارمي آهن سائين باقاعده ديسي به آهن پرديسي به آهن فارمي به آهن جيڪي چئو ها هي اچي درزن انڊا صحيح آهن يا گهڻا 300 هن جا 100 روپيه بوتل جو 400 روپيه بوتل ته پنهنجي پئسن مان پيائي نه ان جا پئسا ڇا جا نه سائين پنهنجن پئسن جي ڪيئن پيتي تان ته پئسا به تان ڏيندؤ ني مان ڪيئن پنهنجا پئسا مان ڪي انڊن جا انڊن جا پئسا ڏيندومانء نه بوتل جا ڇو ڏيندومانء نه بابا بوتل آيا ته ڏيندي نه بوتل پيتي ٿي ته ڏيندي او نه بابا بوتل ته تو صلاح آئي نه ته چانهه پيندي يا بوتل پيندي مان مان ڪجهه نه پيندم تون زوريء بوتل کڻي آئين. ائين ڪيئن ٿيندو بوتل پيتي ٿي ته بوتل جا به پئسا تون هاڻي هي پيٽ تون ۾ پيتا آهن ني. پيٽ ۾ پيتم تون مون کي لائيڪ به ڪندو آهين چوندو آهين تون منهنجون وڊيو به ڏسندو آهين مون کي پسند به ڪندو آهين ته هي بوتل تنهنجي طرفان هئا نه. او منهنجا بابا مان تنهنجو فين آهيان بلڪل آهيان لائيڪ به ڪندو آهيان پسند به ڪندو آهيان ان جو اهو مطلب ٿورئي آهي مان گهوڙو جو گاهه سان ياري رکندو ڇا ته کائيندو. بابا مان بوتل ٿورئي توکي چيم ته بوتل مون کي تون ڏي هي وٺ تون پي پي سائين هيء مان ڇو پيان هيء وٺ پي ته ڀلا ها مان پيان اٿو پر پئسا وٺ. ڀلا شڪ بوتل تو پنهنجي پئسن سان پيائي مان صرف انڊا گهريامانء تو انڊا ڏنا مان توکي بوتل پاڻ نه چيم مان آيو هجان چوانء ادا بوتل اٿي ته مان پوء تون چوين ها پوء پئسا وٺي ها مان آيو آهيان انڊا وٺڻ تون انڊن جا پئسا وٺ نه بوتل جا ڇا جا ٿو پئسا وٺ. بوتل تو پيتي ها. پوء پئسا به ته تون ڏيندين ني. يار پهرين ڳالهه ته هي تون 300 روپيه ۾ درزن انڊا آهن ئي ڪونه هڪ ته مهانگو سو روپيه بوتل جو 400 روپيو بابا هي مون کي انڊا نه کپن هي تون پنهنجا انڊا وٺ سائين پوء هڪڙو منٽ هڪڙو منٽ يار تون بيعزتي ٿو ڪري مان ڏس چوانء ٿو تون بوتل مون کي پنهنجي پئسن سان پيائي آ مان بوتل لاء نه چيومانء بوتل پي تون بلا شڪ منهنجي وڊيو کي لائيڪ نه ڪر نه ڏس باقي اهو هٿ ڪڍ اهو بدتميزي ٿو ڪري. بوتل جا پئسا ڏي پوء وڃ. اڙي ته بوتل مان نه چيم لعنتي رو تون ته انڊن جا پئسا وٺ نه. ته پي ته منٽ ۽ گٽ گٽ ڪري. يار بس اهو غلط. نه نه هت پئسا ڏي. يار پئسا مان ڏيان ٿو پئسا ڏي پئسا ڏي ها پئسا گهڻي جي بوتل آ؟ 100 روپيو. 100 روپئي جي آ نه. هي 50 وٺ 50 جي تو پيتي 50 جي مان پيتي مان هلائي ٿي. اڙي مان 30 جيتري پيتي آ. 30 جي جيتري مون کي انڊن جا پئسا وٺ نه بوتل جا پئسا آڱوٺي لاء ٿو وٺي ڇا؟ پوء تون آڱوٺي لاء ٿو پيئين ڇا پيئڻ ۾ ته منٽ ڪئي. ڪيئن ٿو ڳالهائي ڇڙو بوتل جا پئسا نه وٺ هوندي آهي ته گهٽ وڌ ٿو ڳالهائي ڪنا ماڻهو. ڪنو وري مان آهيان هل بابا هل هيڏي نه ايندو ڪر ٻيهر اسان جي دڪان تي. مان تو ڏي ايلاز ڪيا. ها ايلاز ڪيا مان کي خبر هجي ها بوتل پي پئسا نه ڏيندي ته ڏيان ئي نه ها.